ብዙሓት ሰባት ነዚ ምስሊ ካብ ላዕሊ ክርአ እንከሎ ኮኸብ ኮይኑ ናይ ዓለምና ምስጢራዊ ዝኾነ ናይ ሰይጣናዊ ኣምልኾት ስርዓት ዝግበረሉ ከም ዝኾነ ይኣምኑ እዮም። እሞዳ ቀዲመ ሰላምታ እናቕረብኩ ኣብ ናይ ሎማዓንቲ መደብ ዓለም ብቴክኖሎጂ ዋላ እኳ እንተማዕበለት ክሳብ ሕጂ ግና ወዲ ሰብ ክፈትሖም ዘይከኣለ ኣዝዮም መፍራሕትን መደነቕቲ ምስጢራትን ከም ዝርከቡ ዝገልጽ እዩ። እሞዳ ኣነ እውን ሳይንቲስታት ድንግርግር ዘበሉ ናይ ዓለምና ቦታታት ሒዘልኩም መጽ ኣለኹ። حبيركم نصنحونا بالكو لايك نشر مقبار يترسعوا كبل فتو يتقدماي نايبار هوت قدقاد ويون نايسيو المعصو آب يمن إذا زركبلو أما أكلاي مبراق يمن كخون كالو إذا مفرحاي زخوانا بوتا أما أكل برخا زركب بوتايو سمو دما نايبار هوت قدقاد ويون بترمود زخوانا مصوعيو نايسيو المعصو زبليو إذا نايسيو المعصوون سفيحن كب غرط زلون كخون كالو بود سب تسرحا كمسل غيرو ويو نعمتات نايز خباب نبرتي حماق جانا كم زلون سياتن كم زركبوون بمئمان نابزن مزقع عزيوم كم زفرحو يقالزيوم كوينو جنا عيسرايسان حدن عامة مرات نزفرح زبون قصوو ساينتيستات نفلا ماكزة نابتو قدقاد كاتو كيلوم يوم نابو بمئتاوون ابتوش تزرخبوون هجر عزي مسهم بدي نيرو إذا دما نعمتات زاكل نابزو قدقاد آتيوم مويتهم الترخبو ناي انسسات عزمتن بزحات بعدتن ترخيبهم يوم إذا قدقاد 113 متر زاكل عمي أكخون كالو أبز حج ساعات أبي من قبر بزولو كينات مخنيات أزي مفرح سلازخوانا ولا حدا كتصقعو زي كالا بوتا كوينيو اتكالاي ناي أنتاركتيكا مركب مستراو بلين أب أنتاركتيكا برد وشتي أب ناي جوجل أرز حدا 100 متر نوحات زلوو ناي مركب قرطز حازة نجر كرأ بمخالو حدا سبات إذا ببرد تشفنا قرطي كبلون كالو كالوت سبات دما برد تشفنا مركب كخون كم زخيل يزاربو يوم نابا أنتاركتيكا نمخاد أزدي متأقم بمخانو مغنيات ولا حدا كيدو كالرقاقتو زخالة سبيلن بخالق قط دما أب كل تشنعسة تربعتن زطافة ناي ماليزيا MH370 أير كساب حجي تفت نجر ولا كواتا زي هالوه حدا ناي جوجل أرز تتقا مغنا أب كامبوديا تعاق زبالج أكاوشتي ناي بلين مسلي كيلويو بزعبا زقود دايون مرداتها بمهاب أب تمسلي زرا بلين مستتفا بوينغ 777 تمساسال بمخانو من الباش اتتفا بلين كخوني خيلي بزبل قمت هيبوم يوم كوينو جنا أتوم سب بلين أبو كانو ساتيو لهم سلازامنو إزي اتناي ماليزيا بلين كم زي كوانا قليت أميوم بخمز مخنيات دما إزناي كامبوديا جاكا أزي حدا غنيان متأقا من سلازخوانا ولا حدا نابز بوتا بمخاد كرقاقو صيكا علن اتسالساي ناي باتومسكي إساتا غومرا أب روسيا سايبروش تزركب تعوق جاكا ناي حاو غوجو تباهيلو زفلات حدا غاشا نغري ركبيو إذا بوتا دما باتومسك كريتر تباهيلو كم زصواع يقلازيو قدم 350 عامتات كم التفترة زرب إذا بوتا أب زريو كاب زلو غربن حمدن فزتم التفلية كم زخوانا يقلازيو نازي بوتا نفلا ماغزا زرخبو وون ناي تخباب نبرت دما إذا بوتا ناي حماق منفس منبريلوم كم زامنو تقاليتويو إذا ناقر بزبالة أما فرحك خون زقابرو دما فانبور تبهادة تمراماري نازي خونتات كتنع نابت بوتا بزخدلو ساعات نابت بوتا نكبتسح نشتي كيلومتر انتترفو بهاندبات هيوتو كحلف بمخالويو إذا توقان فون بزعبان ايتبوتا مفرحينات تقلص تقبار كوينيو ولا قواد حرموت زساب مرمران تتقابرا مخنيات مموتيو غنا كفلت بزي مخالون نايل حساتي خون ملكت سلازي ترخبلون ميستراو كخون غيرويو حدا سبات إذا بوتا كفترلو زخالة كابل على هوا بزمس أمني لهم كوان تأمنو إذا قد غنا كام مريت بالتلعلق وطعك خون كم زخال يحبريو إتعازو يزقرم غنا أبتو زريا زبوتا زبغلو غرابات لكع كامنا تشيرنوبل نا نيوكلير حدقا عبيت مخانو مقلازيو إذا بوتا كساب حج غزا أزدي مفرحي مخانون أبدك سبات نمنتاي تقام كم زفترن كفلت كم زي كالون تحبيريو الترابعي ناي نيوكلير فتنة طابع أب أمريكا نيو مكسيكو بجوجل حدا غاشا نجر كرا كيلويو إزون بخلت تعبيت كب قرط زلو نجر تحاطيرو أما أكل دما حدا سكير قرط زحازة نجريو إذا بوتاون ناي أمريكا ناي نيوكلير فتنة زقبر اللبوتان أزي حدا غنيا زخوانا مسايل زفتن اللبوتانيو نابز بوتان متاو زفكال اللوم سباتون أزي موحداتيوم
ዝኾነ ሰብ ናብዚ ቦታ ኣትዩ እንተተረኺቡ እውን ዓብ ሓደጋ ወይ እውን ቅፅዓት ከም ዝቕበል ይግለጽ እዩ። እዚ ቦታ ብሳተላይት ዋላ እኳ ተተራእየ ብመሬት ግና ዋላ ሓደ ክኸዶ ዘይክእል ኩልኩል ቦታ ኮይኑ እዩ። እቲ ሓምሻይ ናይ ጎቢ በረኻ መስመራት ኣብ ቻይና። ኣብ ቻይና ዝርከብ እዚ ጎቢ በረኻ ንዘመናት ብዙሓት ሚስጥራት ሓቢኡ እኳ እንተነበረ ኣብ ቀረባ ግዜ ግና ኣብ ጎግል እርዝ ዝተረኣየ እዚ መስመራት ዓለም ክትድመም ገይርዋ እዩ። ኣብ በረኻ ተሰሚሮም ዝርከቡ እዞም ነዋሕትን ድንግርግር ዘብሉ መስመራትን ብዙሓት ሰባት ከም ዝብልዎ እንትኾይኑ ቻይና ንናይ ስለያ መስመር ትጥቀመሉ ወይ እውን ንሓደሽቲ ናይ ጦር መሳርሕታት መፈተኒ ክኸውን ከም ዝኽእል ግምታት ሂቦም እዮም። እዚ ከባቢ ግና ብብዙሓት ወታደራት ዝሕሎ ብምዃኑ እቲ ልክዕ ዝኾነ ምንነት እዚ ቦታ ክፍለጥ ኣይከኣለን። እቲ ሻድሻይ ቡቬት ደሴት ኣብ ዓለምና ካብ ዝርከቡ ሰብ ዝነብረሎም ቦታታት ኣዝያ ዝረሓቐትን ብሕታዊት ቦታን ቡቬት ደሴት ዝብል ስም ተዋሂብዋ እዩ። እዚኣ ደሴት እትርከበሉ እውን ኣብ መንጎ አንታርክቲካን ኣፍሪቃን ዝርከብ ውቅያኖስ እዩ። እዛ ደሴት ብበረድ ተሸፈነት ዋላ እኳ እንተኾነት ኣብ ትሕቲኣ ዝርከብ ቦታ ግና ኣዝዩ ሓያል ዝኾነ እሳተ ጎመራ ከም ዝፍጠር ተሓቢሩ እዩ። እዚ ግዛት ኣብ ትሕቲ ኖርዌይ ውሽጢ እኳ እንተኾነ ኣብቲ ቦታ ዝርከብ ናይ ውቅያኖስ ማዕበል ኣዝዩ ገጅፍን መፍርሕን ብምዃኑ መራኽብ ናብዛ ደሴት ንከይጽጋዓ ገይርዎን እዩ። ኣብ ሓደ ሰዓት እውን ሓንቲ ናይ ህይወት መድሕን ዝኾነት ጀልባ ናብዛ ደሴት ከይዳ እኳ እንተነበረት ኣብ ውሽጣ ዝነበሩ ሰባት ግና ናበይ ከም ዝኣተው ክሳብ ሕጂ ተፈልጠ ነገር የለን። በዚ ምኽንያቱ እውን ዘይተፈትሐ ሚስጥር ዝብል ስም ተዋሂብዎ እዩ። እቲ ሻውዓይ ናይ ሰሃራ ዓይኒ ኣብ ሞሪታንያ። እዚ ካብ ህዋ ወይ እውን ካብ ሳተላይት ክረአ እንከሎ ናይ ሰብ ዓይኒ ዝመስል ገጅፍ ነገር ኣብ በረኻ ሞሪታንያ ዝርከብ ኮይኑ ናይ ሰሃራ ዓይኒ ተባሂሉ ዝጽዋዕ እዩ። ሓደ ሳይንቲስታት እውን እዚ ነገር ኣብ ጥንቲ ግዜ ብዝዓረፈ ሜትሮያት ከም ዝተፈጥረ ዝኣምኑ ክኾኑ ከለው ሓደ ድማ ብተፈጥሮ ናይ መሬት ምንቅስቓስ ተፈጥረ ከም ዝኾነ ይገልጹ እዮም። እዚ ቦታ ኣዝዩ ሰፊሕ ብምዃኑ እውን ሙሉእ ቅርጹ ክረአ ዝኽእል ካብ ሰማይ ኮንካ ጥራዩ። እቲ ሻምናይ ናይ ሊዞቨስክ ኮኸብ ኣብ ካዛኪስታን። ብጎግል እርዝ ዝተረኽበ እቲ ካልእ መስደመም ነገር ኣብ ካዛኪስታን ዝርከብ ገጅፍ በዓል 5 ማዕዝን ፔንታግራም ኮኸብ እዩ። እዚ ምልክት እውን ኣብዚ ሕጂ ሰዓት ናይ ሰይጣን ኣምልኾት ምስ ዝበሃል ነገር ዝተተሓሓዘ እዩ። ኣብ ካዛኪስታን በረኻ ውሽጢ ንብሕቱ ክረአ ምኽኣሉ ንብዙሓት ሕቶ ዝፈጠረሎም ክኸውን እንከሎ ናይዚ ሰፊሕ ኮኸብ ሚስጥር እውን ብዙሓት ከም ዝብልዎ ኣብ ናይ ሶቪየት ሕብረት ሰዓት ናይ ሶሻሊዝም ምልክት ብምንባሩ ንማሕተም ተሰሪሑ ከም እተገድፈ ይገልጹ እዮም። ኮይኑ ግና ብመን ከም እተሰርሐን መዓዝ ከም እተሰርሐን ከይተፈልጠ ክሳብ ሕጂ ሚስጥር ኮይኑ ቀፂሉ እዩ። እቲ ታሽዓይ ክሳልድራ ኣብ ኣልጀርያ። ኣብ ሰሃራ ማእከል ዝርከብ ናይ ኣልጀርያ ግዛት ውሽጢ ሓደ ብሚስጥር ዝተኸበ ነገር እዩ። ስሙ ድማ ክሳልድራ ዝብል መፀውዒ ክወሃቦ እንከሎ ኣብ ዙርዩ ካብ ዘለዎ ህንፀት ፍሉይ ዝኾነን ናይ ጥንቲ ከም ዝኾነን ይሕበር እዩ። ኮይኑ ግና ብመን ከም እተሰርሐን መዓዝ ከም እተሰርሐን ቀፂሉ እውን ንምንታይ ምኽንያት ከም እተሰርሐን ወላ ሓደ ዝፍለጥ ነገር የለን። እቲ ኣዝዩ ዝገርም ድማ ኣብዚ ቦታ ውሽጢ ናይ ኣይሁድ እምነት ምልክታት ክርከቡ ምኽኣሎም ክኸውን እንከሎ ኣዝዩ ሙቐት ብምዃኑን ኣብ በረኻ ማእከል ዝርከብ ብምዃኑን ናብዚ ቦታ ምኻድ ኣዝዩ መፍርሒ ክኸውን ገይርዎ እዩ። እሞ እዚኦም ቦታታት ወዲ ሰብ ብቴክኖሎጂ ተሓጊዙ እውን ዋላ ሓንቲ ክፈልጦም ዘይከኣሉ ቦታታት ከም ዝኾኑ እናሓበርኩ ንስኹም እውን ንዘለኩም ርእይቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ግደፍለይ ክብል ፈቱ።